اگر اللہ نے کسی کو معاشرے میں عزت دی تو سارے مولوی اس کے مخالف، اگر کوئی قاری کی آواز اچھی ہے تو سارے قاری اس کے مخالف، اکتا کہ عرب میں جو سب سے اچھا عالم ہو عرب میں عرب اس کے مخالف، حتیٰ کہ سیاست دانوں میں اگر کوئی اچھا سیاست دان تو سیاست دان اس کے مخالف،
وکلاء میں اگر کوئی وکیل اچھا ہے تو وکیل اس کے مخالف، اگر جج صاحبان میں کسی کی کارکردگی اچھی کہ وہ قوم کو انصاف دیتا تو جج اس کے مخالف، اور پولیس میں اگر کوئی افسر اچھا تو پولیس میں افسر اس کے مخالف۔ میں سبھی شعبوں میں تقریریں کر چکا ہوں اور جاتا رہتا ہوں، پولیس میں، مختلف محکموں میں، اور وہاں خوف آتا دیکھ کر، بیٹا یہ لیٹ بند کر اور جیب میں ڈالو پائے، جیب سے ڈال، خوف آتا ہے کہ کیا اسلام کا لکشیا ہے سی، اور اسلام نو منن والے کا لکشیا ہے سی، حالانکہ کھلی ساڈے سامنے ایک نصیحت قرآن مجید موجود ہے کہ حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے 40 سال کس وجہ تو ذلت کھٹی کہ اپنے بھائی نو برداشت نہیں کیتا۔ اے ساری قوم نو پتا ہے اس قرآن کی سورت کا، سپارہ بھی 12واں، رکوع بھی 12، ذکر بھی 12، مگر اسی سکھتے نہیں۔ اللہ قرآن مجید جو کہندا ہے کیا تہاڈے دلوں تے تالے لگے کہ تسی اس قرآن تے غور نہیں کردے؟ رمضان آندا ہے، تسی دیکھ لو کہ رمضان چ بھی عدم برداشت، اور رمضان چ بھی ساڈا کردار۔ قرآن مجید اللہ نے فرمایا کہ میں روزے فرض کیتے نے مومنا، اے ایمان والے کرتے روزے فرض نے، جس طرح پہلیاں امتا تے فرض سن، اے اللہ فرض کیوں کیتے؟ ساڈے بھکھے رہنا تینوں فائدہ کی؟ اللہ کریم نے فرمایا لعلکم تتقون، تاکہ تسی دوچ پانی نہ پاؤ، تاکہ تسی لگی دال بیسن بنا کے نہ ویچو، تاکہ تسی کسی دی عزت نو نہ تکو، تاکہ تسی کسی دی عزت نو پمال نہ کرو، تاکہ تسی چگلی نہ کرو۔ اکثر علماء کرام دا ترجمہ کردے ہیں لعلکم تتقون، تاکہ تم تقوی والے بن جاؤ۔ ہر عالم دین نو چاہیے عرف عام جو زبان بولی جائے وہ زبان نہ ترجمہ کرنا چاہیے۔ تقویٰ کہتے ہیں طہارت کو، یعنی ہر اس برائی نو چھوڑ دینا جہدے چ رحمان راز ہوندا ہے، اور ہر اس چیز نو اپنا لینا جتنا رحمان راضی ہوندا ہے۔ مصور کھینچ و نقشہ، جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو، یہ ہے تقویٰ۔ اسی تقویٰ نام کدا رکھے ہے، بس رمال سٹیا ہوئے منہ تے، تو جڑا بھی کوئی سلام لوگ بھائی بس وہ گلہ کری جائے، جواب ہی نہیں دیں دے۔ ہم نے تقوی کی علامت یہ رکھ لیا، بس بھی ہم کم بولتے ہیں، بس جی ہم کم بولتے ہیں، ہم کس سے بات نہیں کرتے، تقوی کی علامت یہ رکھ لی، اور بس کسی کو سمجھ آئے نہ آئے ہم باتیں کرتے جائیں، بس یہ تقریر کا انداز یہ تقوی والا ہے۔ بھائی رسول اللہ تو لوگوں کی نیچر کے قریب جا کے بات سمجھاتے تھے۔ ایک صحابی نے کہا تھا نا کہ مجھے زنا کی اجازت دی جائے، تو کہ صحابہ پریشان ہو کے اٹھے نہیں سی، کہ شرم نہیں آئی مصطفیٰ دے سامنے کہیں گے گلا کر، تو نبی پاک نے بٹھا دیتا بھی بیٹھ جاؤ، آپ نے اودی زبان چوں سمجھایا۔ تاریخ گواہ ہے، مگر اج ساڈے مساجد چ علماء دے کول بچے کیوں نہیں بیٹھتے؟ اے نوجوان نسل کیوں دون اور دیر دو؟ اس دی وجہ کہ اسا انہاں دی نیچر دے قریب جا کے گفتگو ہی نہیں کرتے۔ جو عرف عام چ زبان بولی جا رہی ہے، تسی عرف عام نو سمجھو کہ پاکستان چ لاہور چ ایک زبان بولی جاندی جڑی تاندلے چ نہیں بولی جاندی۔ لاہور چ لفظ او بولاں او دا معنی ہور ہوئے گا، تاندلے چ بولاں او دا معنی ہور ہے۔ سرائکی چ جنوں بندے نو پاگل کہنا ہوئے انہیں جناب سائیں تو بادشاہ بننا ہے، بادشاہ اتنے پاگل نو کہندے نے سرائکی چ، تے ایتھے جنوں جناب والا تعریف کرنی ہوئے او تو تے ساڈا بادشاہ ہے، ایتھے میں کسے نو بادشاہ کہاں غصہ نہیں کرے گا، تے ایہو لفظ میں ادھر سرائکیاں دے علاقے چ کہاں نا تو انہاں نا مولوی تینوں یاد نہیں آندا سانو پاگل بناتا ہے، حالانکہ انہوں نے میرے دماغ کا پتہ نہیں کہ میں تو لاہور والی وجہ تو بادشاہ کہہ رہے ہیں۔ سمجھ آ گئی نا؟ اے حالات نے پاکستان چلما دے کہ تسی اگر کسی دی نیچر دے قریب جا کے کوئی لفظ بولو تو معلوم یہ ممبر پہ بولنے والا لفظ ہے،
تو پھر اللہ کو بولو نا بھی وہ زبان نہ کسی کو دے. یہ زبانیں تو اپنے اپنے علاقے میں رائج, بولو نا کہ ایک کتنے مسلمان دوست احباب جو اس بات کا شکار ہو چکے نے کہ اپنے اپنے مولوی دی شخصیت نو پوجن لگ پے. اے میری جماعت چ بھی کئی اہل حدیث شخصیت پرست بن چکے ہیں کہ بس میں نے اس شخصیت کو دیکھنا ہے, جو یہ کرتی ہے وہ کرنا ہے, جو یہ کہتی ہے وہ کرنا ہے, جو اس کو لائک کرتا ہے اس کو لائک کرنا ہے. یہی تو شخصیت پرستی تھی, یہی تو تکلیف تھی. ساری زندگی تمہارے پڑے شخصیت پرستی کے خلاف بولے, تقلید کے خلاف بولے, اور تم نے آ کر شخصیت پرستی شروع کر دی. اب یہ ہمارے بچوں کا حال یہ ہو چکا ہے, جس مولوی کو یہ لائق کرتے ہیں اس کے کہنے پہ دوسرے مولوی کی پگڑی بھی اچھالتے ہیں, اس کے کہنے پہ, اس کے کہنے پہ اس کی ماں بہن کو گالی بھی دیتے ہیں. یہ ہے توحید پرستوں کا حال. کلمہ پڑھ کے دسو ہویا ہے جی کہ نہیں ہویا؟ یہ سوشل میڈیا بھری پڑی ہے. چلے ہو جی شخصیتیں ہی پوجنیاں سی تو پھر لوگوں کو تکلیف دے تانے دین دی کیا ضرورت سی, مقلد دے تانے دین دی کیا ضرورت سی. اگر تسی بھی اپنے اپنی شخصیت پوجنی ہے, تاڑے دل چ تو صرف خالص پیار سی توحید دی وجہ, خالص پیار سی سنت رسول دی وجہ. کتے گلی چ نظر آنا بندہ توحید پرست, وہ کرایہ دینا گڈی چ یار توحید پرست بندہ لگتا ہے. تے ہون ایک مسجد چ بیٹھ کے چار مولوی سد لو جلسے چ, ایک نو سن کے وہ چان والے باہر نکل جان گے, دوسرے نو سن کے وہ چان والے باہر نکل جان گے, تیسرے نو سن کے وہ چان والے باہر نکل جان گے, چوتھے واری صرف وہ بیٹھے ہون گے جڑے انہوں لائق کر دے. کلمہ پڑھ کے دسو جو میں معاشرے دیا چیزاں بیان کر رہے ہیں, یہ سارے اندر اس ٹائم موجود نے کہ نہیں موجود؟ یہ مطلب ہے تسا مولویوں نے پوجیا ہے نا. محمد عربی کے فرمان کی عزت کوئی نہ دل چ رکھی, تسی تے پھر دین ڈھونڈنا پسند کیتا. جا کے حرم دے وچ جا کے دیکھو, میدان جنادی مسجد نبی چ دیکھو, حرم چ دیکھو, جڑا مرضی امام آ کے جمعہ پڑھائے. لوگاں نے حرم دے جمعے دی وجہ تو شرکت کرنی ہوندی, کسے نو کوئی پتہ نہیں اج کنے جمعہ پڑھانا ہے. لوگ بیت اللہ دی عزت واسطے اتنے جمعہ پڑھتے, مگر اساں جمعے دے وی انتخاب کر لے کہ بس جی اے مولوی صاحب جمعہ پڑھاؤ گے تو میں اتنے پڑھنا. میں اکثر مسجدوں سے دیکھا کوئی مولوی بدل جائے نا تو بندے چندہ دینا بند کر دیں, جڑا نواں لیا جی عہدے کو لگو. بولو این جی ہے نا, کئی ہوں چپ بیٹھے بھی مدنی صاحب تے پریشن بڑا کر رہے ہیں. تو اے ہی اصل پریشن, اے ہی تزکیہ نفس, اے ہی اپنی اصلاح ہے کہ اگر اسی اپنے آپ کو نہ بدلے تو پھر کون بدلے. جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں, میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والوں, میں بڑی پیاری واقعہ سنان لگا ہوں. حضرت نا چاہیا مسلمانوں, میرے امام عالی مقام دے نانا پاک مانے والوں, میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں, بدو ہا دے چرے والے ولیں دیاں ظلم والے, ماں صاحب دے قادر والے, عالم نشہ دے سینے والے, حلیمہ دے راجدار, احمد مجتبا, محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مانے والوں, حضرت خالد بن ولید سپہ سلار نے, چیف آف آرمی سٹاف نے, حضرت فاروق اعظم نے سپہ سلاری تو اتار دیتا ہے, جنہوں سیف اللہ کا لقب ملیا ہے, جڑا اللہ کی دربار ہے, جنہوں سیف اللہ کہنے والے حضرت خالد بن ولید نے 100 جنگ لڑی ہے, جس سے ایسا کوئی حصہ نہیں جتنے سرب نہ لگی ہوئے, جتنے نشان نہ ہوئے, مگر جدو سپہ سلاری تو اتارے آئی خالد پونجی لڑتے پینے جی میں سپاہ سلار لڑتے پینے, آپ سپاہیاں چکرے نے پھول بھی اتر گئے نے, پھیتے بھی اتر گئے نے, چیف آف آرمی سٹاف دی وردی بھی واپس, صرف آم فوجی دی وردی چ لڑتے پینے. شیطان منافق دے روح جایا ہوئے کہتے ہیں خالد تیرے نال بڑی زیادتی ہوئی ہے, تینوں آم سپاہیاں چ کھڑا کرتا ہے, تو اینیاں جنگاں چ کمان کرن والا بندہ ہو, اج سب تو پیچھے کھڑا ہے. حضرت خالد دیاں اکھاں چوں آنسو آ گئے, کہتے پہلے عہدے دا مسئلہ ہے ہن ایمان دا مسئلہ,
بن گیا ہے۔ کہندے نے پھر گل کی ہے تے ہن اصل تصویر چایا شیطان، کہن لگا خالد تو مونجی لڑدا پیا ہے جویں سپاہ سالار لڑدے نے، مونجی لڑدا پیا ہے جویں سپاہ سالار لڑدے نے۔ کہندے نے اوے ظالما میرے امام تے ڈاکا مارنا چاہنا ہے۔ خالد اودوں وی رب دی رضا واسطے لڑدا سی، خالد ہن وی رب دی رضا واسطے لڑدا ہے۔ مومن مسلمان کی بنیاد اللہ ہے اور اس کا رسول ہے۔ الحب للہ والبغض فی اللہ، محبت بھی اللہ کے لیے اور نفرت بھی اللہ کے لیے۔ اب میں آپ کو اور بتاؤں، یہ مدارس کے بچے ہیں نا، میں مدرسے میں تقریر کر رہا ہوں، اس کے مدرسے میں کوئی مولوی آئے گا نا، یہ بڑے تکبر نہ بیٹھے رہن گے، کمرے اچ کھڑے رہن گے، وہ چان والے وہ جا کے سلام لین گے تو دوسرے آکھن گے لے روندے ذرا سلام لین، ایک مولوی ہے کیوں جی اجو ہے کہ نہیں، اپنے اپنے مطلب دے مولوی نہ سلام لین گے تو تساں دین فلانا ہے، تسی اگے دین دے معمار بننا ہے کہ جنہ دے دلاں چ پہلے جناب اعلی شخصیت پرستی تے